نے کون قصہ درد دل میرا غم گسار چلا چیئرمین پی ٹی آئی اٹلی محمد عمر ناز کے والد محترم امتیاز احمد آف چک بختاور کو سینکڑوں سو گواران کی موجودگی میں سپرد خاک کر دیا گیا۔ مرحوم کی نماز جنازہ پیر سید محمد شاہ آستانہ بلوڑ شیرہ نے پڑھائی۔ نماز جنازہ میں علاقہ کی سیاسی سماجی مذہبی شخصیات کی کثیر تعداد نے شرکت کی۔ اللہ کریم احکم الحاکمین دی بارگاہ دعا ہے، اللہ کریم محترم حاجی ارشد صاحب، محترم افتخار صاحب، انہاں دے بھائی امتیاز صاحب جو اس دنیا فانی تھی کوچ کر گئے نے، اللہ کریم کرم فرما دے تے جتنے احباب اسی آئے ہاں کھڑے ہاں دعا شامل ہوان دے نماز جنازہ ادا کیتا جائے دا، اللہ کریم سب دی حاضری نو اپنی بارگاہ قبول فرمائے۔ حضور علیہ الصلوۃ والسلام دے متعلق میرا کریم رب ارشاد فرماندا ہے قرآن کریم دے وچ کہ جو اللہ دے رسول تہانوں عطا کرن او لے لو، سبحان اللہ، تے جس چیز دی منع فرمان اس چیز دی باز آ جا۔ فرمایا میرا رب کرم فرمائے دا بندہ نامہ اعمال اپنا دیکھے دا تو اس دے نامہ اعمال وچ پہاڑ جیسی نیکیاں ون دیاں۔ کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بندہ جس ویلے نیکیاں دیکھے دا نا تے دیکھ کے عرض کرے دا ہے بار الہ میں تے اے عمل نہیں کیتے، اے میرے تے کرم کس طرح ہویا ہے؟ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اللہ کریم دی طرفوں آواز آوے دی میرا رب کرم فرمائے دا، میرا رب بندے دی رہنمائی فرمائے دا، اے میرے بندے تیرے جانے تی بعد تیرے بندے تیرے بیٹے تیری اولاد انہوں نے استغفار کیتی، استغفار دی وجہ تے میں کرم فرما دیتا، تیرے نامہ اعمال چ اس قدر نیکیاں دا ذخیرہ ہو گیا۔ نماز جنازہ میں شرکت کرنے والی شخصیات میں میاں حافظ عبد الرشید، چوہدری سجاد اکبر، چوہدری ساجد ممبر، ڈاکٹر رشید جنان، حالت پرویز، ایم پی اے رانا مسعود آف سیال کوٹ، حاجی نعیم اقبال، اویس افتخار، اسجد محمود، اشفاق حسین، محمد رشید کھاریاں، مختار احمد کھاریاں، محمد بشیر چوہدری آف چھوریاں، ساجد محمود چھوریاں، چوہدری اسجد دیونا منڈی، محمد زکا، شیخ فیصل، صدر پریس کلب گلیانا، شباز احمد، فیاض انجم چوہدری ککرا، ذوالفقار علی بٹ دما، محمد ارشد قریشی گلیانا، محمد تقی قریشی، چوہدری زاہد اقبال چوہان، ماسٹر سلیم، تنویر شاہ ٹھیکیدار، نذیر احمد، ماسٹر محمد سلیم، حاجی عاشق حسین رانا عمران گجرات، محمد اشفاق سابق کونسلر، ماسٹر صفدر حسین عنایت خان، سجاد اکبر، ماجد گلیانا، ڈاکٹر نوید اقبال، بابا فضل، ماسٹر اشتیاق احمد، حافظ محمد رشید بگوال، چوہدری حالت پرویز، ڈاکٹر رشید چوہان نے شرکت کی۔ رپورٹ فیصل شی ایچ ڈی نیوز کھاریاں۔ نیک اعمال اپنی قبولیت عطا فرما، بشری تقاضے سے جو غلطیاں کوتاہیاں ہوئیں اپنی رحمت کاملہ کے صدقے، فضل و کرم کے صدقے، مہربانی کے صدقے یا اللہ معاف فرما، اپنے پاک کلام کی وجہ سے یا اللہ ان کی بخشش و مغفرت فرما۔ تیرے بندے تیری بارگاہ میں ہاتھ پھیلائے حاضر ہیں، سب کی دعاؤں کی وجہ سے اے مولا کریم ان کی قبر کو کشادہ روشن منور فرما، جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما، اے مولا کریم جملہ اقربین کو صبر جمیل عطا فرما، مرحوم کو اجر عظیم عطا فرما۔ تیرے بندے تیری بارگاہ میں ہاتھ پھیلا حاضر ہیں، یا اللہ سب کی بخشش و مغفرت فرما، سب کے والدین کی بخشش و مغفرت فرما۔ دل میرا غم گسار چلا۔